Comment créer un bon de commande sur Fatora? À gauche, nous cliquons sur achat, après bon de commande. Ensuite, nous cliquons sur plus. الحاجه الاولى نخيروا الفورنيسور من الباز دو دوني. ابخي نعمروا لي دوني تاع لي برودوي اللي راح نكومونديهم ودو كان سوفغارديو، وهكذا نكونوا خدمنا ان بون دو كوموند.